أعوذ بالله من الشيطان الرجيم. قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله، فإن تولوا فقولوا اشهدوا بأنا مسلمون. بگوش کہ او کتابیاں، بیایت ہنچیں ہبرے نیمگیا کہ برابر انت مئے گوں شمئے درمیانا۔ بزاں آ ہبر انصاف ءِ رہبند انت کہ بغیر اللہ ءَ ما دگہ کسی بندگیا نہ کنیں، عبادتا نہ کنیں و ہچ کسا ای شریدار جوڑ نہ کنیں و یک دگرا رب جوڑ نہ کنیں بغیر چہ اللہ ءَ۔ ادا و یکے ہمے نیمگا اشارہ بیئگا انت کہ شمئے مسیح و عزیر علیہم السلام ءِ بارہا اے عقیدہ کہ آ رب انت و الہ انت، اے پہک رد انت و حقیقت ایشی خلاف انت۔ آ اللہ ءِ نیکیں و برگزیدہیں بندہ آں۔ دومی ہمے نیمگا اشارہ انت کہ شما وتی احبار و رہباناں، بزاں عالم و زانتکاراں حلال و حرام کنگ ءِ اے گچینی کہ داتگ، اے آیانی رب جوڑ کنگ انت، ہنچو کہ سورت توبہ ءِ آیت نمبر 31 ءِ تہا ایشی بیان ہست انت، حالانکہ حلال و حرام کنگ ءِ گچینی بغیر اللہ ءَ دگہ کس ءَ نیست۔ تفسیر قرطبی۔ ادا فائدہ، امام قرطبی ہمے آیت ءِ تفسیر ءَ گوشیت کہ اے آیت ہمے نیمگ ءَ رہشونی کنت کہ ہچ کسی ہبر تریا ظاہر ءَ سک جوان بہ بی، شر بہ بی، بغیر شرعی دلیل ءَ زیرگ نہ بی۔ تفسیر قرطبی۔ نی اگاں دیم اشتاب دات، گڑا بگوشت کہ گواہ بیت کہ ما قبول کتگ۔ حدیث ءَ ہست انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ ہمے حکم ءِ رہبند ءَ روم ءِ بادشاہ ہرقل ءِ نیمگ ءَ نبشتہ ءِ دیم دات و پہ ہمے آیت ءَ آئی ءَ اسلام قبول کنگ ءِ دعوت ءَ دات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ اگاں تو مسلمان بہ بئے گڑا پہ تو دو سری مز ہست، اگاں ناں تئی دست چیر ءِ مردمانی گناہ دراہ ترا پانگ باں، پرچا کہ آیانی اسلام نیارگ ءِ سبب بزاں تو بتے۔ آ نبشتانک ءِ لبز اش انت: فأسلم تسلم، أسلم يؤتك الله أجرك مرتين، فإن توليت فإن عليك إثم الأريسيين، یعنی بزاں وتی قوم ءِ جو گناہاں تئی سرا باں۔ اے آیت ءِ تہا سے زنڈیں نکتہ بیان۔ ایوکا اللہ ءِ عبادت کنگ بہ بی، دومی گوں آئی ءَ ہچ کس شریدار جوڑ کنگ مہ بی، سیمی و ہچ کس ءَ شریعت سازی ءِ جاہ و مقام دیگ مہ بی کہ اے شان ایوکا اللہ ئیگ انت۔ کلمت سوا ءِ معنی ہمش انت کہ ہمشی بنیاد ءَ کتابیاں یک جاگہ بیگ ءِ دعوت دیگ بتا۔ پمشکا اے امت ءِ یک جاگہ کنگ ءِ واسطہ اے نقاط بنیاد جوڑ کنگ بہ باں۔ يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون۔ او کتابیاں، پرچا شما جیڑہ کنیت ابراہیم علیہ السلام ءِ بابت ءَ و نازل کنگ نہ بتگنت تورات و انجیل، بلے چہ آئی ءِ مرگ ءَ رند؟ آیا نی شما نہ فہمت، نہ سمجھت؟ ابراہیم علیہ السلام ءِ بابت ءَ یہود و نصاریانی جیڑہ ہمیش سرا ات کہ نصاریاں گوشت کہ آ انصاری بتا، یعنی ابراہیم علیہ السلام انصاری بتا، و یہودیاں گوشت کہ آ یہودی بتا۔ گڑا اللہ ءَ اشانی رد کت کہ اے دراہیں ہبر پہک رد اَں، پرچا کہ آئی ءِ وہدا اے دوئیں مذہب ہچ جوڑ نہ بتگاں، بلکیں اے باز رند جوڑ بتگاں۔ ہنچو گوشنت کہ ابراہیم و موسیٰ علیہ السلام ءِ درمیان ءَ 1000 سال ءِ وہد ہست اِنت و آئی و عیسیٰ علیہ السلام ءِ درمیان ءَ 2000 سال ءِ وہد ہست اِنت۔ تفسیر قرطبی۔ ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون۔ گوش دارت، شما ہما ات کہ شما جیڑہ کت ہما چیز ءِ تہا کہ شمارا آئی ءِ بارہا زانت ہستا، ہنچو کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ صفات و آئی ءِ آیگ ءِ بشارت شمئے کتابانی تہا ہست انت و شما چہ ایشی ءَ شر سرپد ات، پدا ہوں شما آئی ءِ سرا ایمان نیاورت و ناجائزہ اے بابت ءَ جیڑہ کت۔ نی پرچا شما جیڑہ کن ات ہما چیز ءِ بابت ءَ کہ شمارا آئی ءِ زانت نیست؟ بزاں شمارا ابراہیم علیہ السلام ءِ بابت ءَ جیڑہ کنگ ءِ ہچ حق نیست، پمیشا کہ شما اے بابت ءَ ہچ علم و زانت نہ دارے و اللہ زانت، شما نہ زانت۔ ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين۔ ابراہیم علیہ السلام نہ یہودی بتگ و نہ کہ نصرانی، بلے آ بتگ یک نیمگی فرمانبردارے و نہ بتگ چہ مشرکاں۔ إن أولى الناس بإبراهيم للذين اتبعوه وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين۔ بے شک ابراہیم ءِ نزیکتریں مردم ہما انت کہ آئی ءِ رندگیری اش کتگ و اے نبی انت و مؤمن انت و اللہ دوست انت مؤمنانی۔ مراد اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم و آدگہ مؤمنین و مسلمانیں بندہاں کہ آ ابراہیم علیہ السلام ءِ ہما پلگاریں توحید ءِ مذہب ءِ سرا انت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، إن لكل نبي ولاة من النبيين وإن وليي منهم أبي وخليل ربي عز وجل، کہ ہر نبی ءَ لہتے خاصیں دوست ہست چہ ایدگہ نبیاں و منی خاصیں دوست نبیانی تہا منی پت و منی پرورتگار ءِ دوست ابراہیم علیہ السلام انت۔ سنن ترمذی، تفسیر سورۃ آل عمران۔